الصلوة والسلام عليک يا رسول الله. چلو چلو درگاھ حسين آباد قمبر شريف چلو. بتاريخ 4 رجب المرجب 17 جنوري بروز بدھ صبح 10 بجا جهان پر عظيم الشان انٽرنيشنل پهلا عرس مبارڪ شيخ الاسلام امام العاشقين امام اهل سنت غوث الثقلين غوث الزمان شهنشاهه ولايت محبوب سبحاني حضرت سيدنا پير سيد غلام حسين شاهه بخاري نقشبندي مجددي المعروف قمبر والي سائين رحمة الله عليه. اسان جي دل پيارن کان پري ناهي، دل منهنجي سڀني سان ساڻ آهي، سڀني کي دل ۾ ياد ڪيان ٿو، سڀني کي دعا گهران ٿو الله پاڪ توهان کي شاد رکي، آباد رکي، محبوبن سان نسبت توهان جي قائم ۽ دائم رهي. زير صدارت پير طريقت رهبر شريعت حافظ ملت جنيد دوران جانشين غوث الزمان قبله بابا سائين الحاج سيد عطاء الله شاهه بخاري حسيني نقشبندي دامت برڪاتهم العاليه. خصوصي خطاب شمشير حيدر ڪرار شعر حسينيت قبله سائين سيد نصر الله شاهه بخاري دامت برڪاتهم العاليه. خطاب لاجواب مظهر جمال مرشد ڪريم قبله سائين سيد ثناء الله شاهه بخاري حسيني دامت برڪاتهم العاليه. تمام عشاقان رسول محبين و مريدين ڪو شرڪت ڪي دعوت the جاتي هي. قسم خدا جو رهندو آهين دل ۾ او دلدارا منهنجا مرشد قمبر.